لکولینن و خباتن شنوارناسی 5000 سال تمن وان برجان هيا ج همو وان شارستانین که هاتنه لوی داره حکم کرنه جوارا هم بیزا خواه کریه سور و برچن باجار آمده سرکه کن حال دنیای بناو و دنگه در روشه که خوشتا و ها و ده ماوه که خوشتا به میوانه که عزیز را ده پشت خدمت ده ام هفرانه میوانه من میوانه که برز میوانه که کو جه 40 سالان زیده تر هم جه زمان و هم جه ادبیات و هم جه سیاست و هم جه ریوبرین هرمی یعنی وها بهجمره و بهجمره پیدا هره کوجوارا خدمت کریه میوانه من برز ماموستا شرف خان جزیریه دگو مرحبا شتا و جبجنو بالاتر از سپاس دکم سر هر دو چاویم سر سریم براستی جی روژه که خوشن جبوی گرانه جبوی خاطنا دیتنا وان درین دیروکی جیهکی و کیسکی خوشن مگو هواداریش تر کرنه ایرو حوالتیات کرنه یعنی گوتنه و مهدی پروگرام چیه که جبرلو هوا کی خوش مرشاند لتشتک در ماموستا براستی جی بجنو بالاتر گلک درجه و افجی جبوی من دبجي عاجزي طيب خديش خو كورك كيما هي ميرخان هيش مدريشتره جوارات بيجن مالا اغيجي يعني مالا محمد اغاي الجزيري كو مالا محمد الجزيري اري بالصالان قالتي بالكي هناك لسر اكراني خو بيجن اغاتي وشيخيتي وباقيتي نمايا او مثلا كيدن ولات برمري مايا كرديتي مايا هلبت انه هالسروي خاتنا ما مصا شرف خان الجزيري بالي بيقومان تو سالن دوف دريش تل دروي ولات بو تل سويدي بوي بله تا قدر 20 ساله شارداریا باجاروک کی کرد لسوید استکهلم هودینگه کد گوتانا باجاروک کی سالو بله هر وسط دارازی کرد یعنی حاکمی کرد دناو ولاتا کی بیانی دا دناو ولاتا کی غریب دا تا ریوبری جوارا کرد و خدمت تا افل عالیه کی یکو جوارا هاتا کرن لی خدمت تا یا سرکه کو هر کرده کی به شاهنازی فخر و شاهنازی پید که او کو گوتا گلک خدمت کردین دیاسپورا ایشی کرد یعنی او کردین کو جی 4 پارچه کردستان دهاتن دچون یا جی نچار دمانینا مجبور دمانینا کو کردستان ترک بکن ورن اروپای ورن سوئد تا جوارا عالی کارید کرد جبو پاسپورت بو ویزا بو جبو رونشتنا واجبو یعنی به وی آوای خدمت تا هيا بله بشته وی خدمت از بج ماموستا بشته حوقا خدمت سالن دوف درش دست تدا چما خبات جبو كرداما ما اوجي نجبو برجواندي شخصي مكر از نبدو تشتكي كاريرك يقولوا تشيك دبوم يعني هر تشتهم اولو جبر خو بچه دبو تشتكي خوزایی بو ام دناف دبو كفتلفتك بو چاواد به کردکی به شاردار باجاروکی بیانی سوئدی یعنی افتشتک عجبه نه عجبه از باورم ای پیشی یک جی از بو لی بدوره پشتی گم او ریوکر لگلک دوری دی لاوروپا کردی ما بون هم شاردار هم بون اندام مجلسا هم بون پارلمانتر او ریو بو مثلا دمکی ما خود خو پاش دەگرت ما نج وڵاتی مەیە نەجیە مەیە لێ دوورە هات فێمکردن ئەو غەلەتە هەگەر مەرۆل وڵاتێکی بە مەرۆل دەبەرێکی بژی دەبێ مەرۆ بەشداری سیاست و جواتا وی وڵاتی ببێ گۆمەرۆ کار ببێ بە پەرچاک ژوێ دەکێ مەرۆ کولتورا وا فێر ببە زمانی وا فێر ببێ ژ تەجروبێ وا سوود وەربگرە ینی وەختا گۆ هەواڵێ من 1986 ژمرە گوتن ئەم دخوازن ببێ بەرئەندامی مەی شارەداریە من نگونا از بری شخو اندامی وی پارتی بود پارتیا چپ دا بود از پارتیا چپ دا اری از پارتیا چپ دا بوم ادنا واده بری جی خبتی بوم بس تو یعنی نیت امنی گو از سیاست هرمی دا کوم شارداریا زیده ولو تنه بو از بهتر کاری اکادمیک داد کتم من نویسان من روزنامه وک بربانگ و کردستان پرس و یعنی özgür politika هبو و آزادیا ولات هبو مدوانا د نویس گوتار چاپ تکرین لی برجیم لی کولین دکرین یه وقتا گو او پیشنهاد جمره هات گوتنم دخوازم تو ببینم زد از بچه فکریم از تاریخ فکر دخوینم و از فلسفه دخوینم اف شارداریش بو متشفلان از اینه کی ولو کتم ناف تاسواس کی لی دوره حوالی کی من سوئدی گو من پر حاجه دکری اوی بخواجی لسر کردا خبات باش کربون آریکاری پر هفکاری کردار کربو وی گود گو
گو هلا دمکی تجربه بکبینی بی کچاوی مدرس بیکر و 15 سالا بیتر از پروفسیونل بوی کاری داکت من خدمتك باش کرد برای آخو خلکین خواجی هی هودینگی ندگوتن چاوا دبک و کردکی وره سرپرشتی ما بکه شعار در تیج مرا بکه یعنی اف کشش بوده چه بون پیدا بون یا نه یعنی بلکی هنک شخص مالا خود خو عاجز کرد از نزانم بس پیوندی ما پشتی گو من و ما هفدو ناس کرد پارتیا محافظه کار هبو پارتی گوندیا هبون پارتی لیبرال هبون ای چپ هبون سوسیال دموکرات هبون ما گلکی یعنی از چاوشتر بجم دمکی پر باش جالی سیاسی ده بهره درباس کرد او کمپلکس وارا چه نبود نه من ندید یعنی من بخو ندید ها بلکی نها سال داوی بلکی سال داوی هنکی به هنکار چه بونه مثلا اف عکسی کیف او گلکش مردات از رحمتی محمد وزون ام بروکت خبتیم برا بلدیه بو شهرداریه بو ما او اریکاریا به بیانیه خوره ایگو دهاتن کردمی باشور بون ای روجلات بون ای کردستان سوریه بون ای کرد ترکیه بون مجی وارج وارد دی مثلا پروردا وان و زمان پرسه جنا پرسه گود بیانیه دهات کشاند ما بهره ایجا رحمتی محمد وزون ازوی اودامه یک بو یعنی چند سالا شو ام حوالی هبونم دوستی هبجیبون بس دوردم کاری کی پر باش به کردمی انادولیا جرمه کر انادولیا ام کردمی قونیای بواجر کاری کی پر باش کر حتی مگلک راپور بیلی قولو اری مگلک راپور توشان چالجر به عمره چه قرج داغی اری بوادرا کرد گوجبور بر مثلا کی اون هم مصنظم تساکریه ندبه سرکومار سوئد هاتیه ترکیه او کی پرسیه سرکومار ترکیه پرسیه گوتیه گلو انقره مازنیان قلو او بچکی حنکه تنازیه تید هي يعني جبركو زانش بركو قلياتنا او راسته كردي ما جيلورن كردي ما يقوش قلونه و اي واجي يعني ترك جيلورن ايغو بيشي تشوبون سويد 1960 ده اول وكاركر شونه بس لورمان مانومان يعني نما فكر يان قالك جوانا اجا دوي دمه ما قالك اريكاريا كردي ما يقوش باشور جي وجروجلات جي وكردستان تركيا جي هاتبون ما اريكاريا وان كر ازو رحمتي محمد وزن دنابر الريفابريين اوروبي يعني ريفابريين هريمي محليه اوروبي ويت ريفابريين مدى مثلا فرق جيوازي تشنا دما كنت مقايسات كي قال لك يعني قونها از بيجم بروجا خلصنا به بس ذكرم بيجم السروي سروا برسا من برتوكا جي نيفيسان بتركي جي من نيفيسان موديل اسكندنافيا من اي واو اي مجي بهفره دابر هب مقایسه کردن یعنی نای مناقشه کردن مثلا جوار بیجم پرورده دسپیک سراتي حتى يمناسيوم حتى ليسه دستي بلدياده خاني املاك ايوان ما مستمعش ما مستا اوددن يعني بتش شكلي دبستانا بريفا ببن بلدي برياردن يعني شهرداري برياردن وقال لك تشتدي وكو انا مثلا بيجن بحزاران خانيه واشقه بيجن دايري واهنا اما بيجن جيغو بكريدن هنا يعني بلديه حياه دفركي بر دولمندن مرود كارن فيجي بيجي مثلا جداي كي قال كي والبر شعبي ما ازدبينم باجي كي قسمك جباجي حمش دولتي رناره او بلد او شهردارين هرميره ديريكت جوار دره مثلا بيجن جسدي سي اگر باجا گو تو سر هاتنا خو تددي صدي سي هوي مثال از بيجم يعني صدي سي هوي بيشي ديريكت درجه يعني راست شهرداريار دره السيستم قيوم كرنا لو درجه هنا مو لا عيبش خو مرو بحثا تشتيوها بك قالكي عيبجي يعني مروفي جو بهالبجارتني هاتن بهالبجارتني جي دبج اركا خو برددن يعني تنكار بريا قيوم وريا وكيدي بقالك ريدن انسان بيوري وا دور بخينه او تشتكي دجي ديمقراطيه دجي مروفانتيه دجي رومتا دنگدانيه مروفك هاتيه اركك دست خستيه بريا چارەسەریک دەمەکە هین کەس هەنا هاتنە هەلبژارتن ژالی خەلکێڤە هەندێک کەسشی هەنا کۆ ji aliyê dewletê ve hatine peywîrdarkirin yanî teyînkirin di pergala ku beriya ku tu teqawet bî ji şaredartiyê li gor wî sîstemê ez bêjim qet zêde gorankarî neketiye di navbera 20 sal berê û niha jî yanî rast problemên xwe gelekî civakî û rêveberiyê û îdarî niha temam kiriye Ewropa ji ber ku dewletên pêşketî xas mayê İskandinaviya. Duwarê destlêwerdanê ya mudaxeleyê da
کی جاب ارکتره کی جاب قوتره نها لگورا زاگونا سویدی شارداری اوتونومن yani xweserin di qanûna asasî de heye mafê wayê got bacê bistînin di qanûna asasî de heye yanî ji alî aborî de şaredarî hertim ne muhtacî ez dewletê basa erkê dikim duwarê erkê da belê mesela erka şaredarek zêde bû yan erka parêzgarekî waliyekî na walî zêde erka wa zêde tune ye gelekî girêdayî protokolê ne walî girêdayî protokolê ne û bêtir tiştê formalîte tiştê biçûk yanî dikin lê desthilatdarî û erk bêtir destê ew ê hilbijartinî em wene ser meselekî dit te ji bilî şaredartiyê li Swêdê te darazî yanî hakimiya mehkemeyê jî kir belê yê dadgehê jî kir erê perwerdehiya te akademîkê li ser mafnasî li ser hiqûqê dadê heye na ne li gora wê tên hilbijartin ew di mehkema de hakimê got perwerda hiqûq dîtine hene û li tenişta wa jî kesê got ji alî xelkê ve hatin erê xelkê ve tên hilbijartin yanî ew jî ji alî ya şaredariya ve tên hilbijartin ya jî şaredariyê mezin ya jî parlamento yanî sê astê wana hene li gora wê tên hilbijartin ême jî min heft sala di a xwarê de yanî adliye dibêjin jê re yanî Tingsret bi Swêdiya wîna bil wir kar kir û heşt sala jî min a bilind de yargıtay dibêjin hovret bi Swêdî dibêjin hovret jê re bil wê de kê kar kir û ja gelek dawê mezin dihatin yanî dozê mezin dihatin berdestê me ekonomî bû kuştin bû sextekarî bû hişbirî bû ticaret bû ez ê terbêjim yanî lêxistina jin û mêra nabûwa de yanî ew cinsî û filan tiştê wilo pir dihatin ez bûm xwedî tecrübeyekî gelekî baş derheqa mesela welatî Skandinavya de li wê dekê gelek ê me li va dera ji mer dibêjin divê terî Swêdî derewa nakin ya jî nizanim kes li jina xwe naxe bigo xêra xwedê re wetşîna min de kar kiriba li her deverê ev tiştê xerab hene çavê serê xwe herî medîtiye li her deverê ew tiştê xerab hene yanî bes bi piranî civatin aramin civatin zêde maf gelekî حقوقekî gelek baş heqê mafa de heye kes wilo li gora dilê xwe nikare yanî tişta zêde biguhere ji ber wê yekê jî mesela mitxwest got şaredariyê Mey Kurdistanê ne ê Bakur tenê ê başûr jî hinekî sûdê ji wa dera bigirin lê mixabin ne wilo zêde bi a min zêde me tiştekî baş nekir mekarî bû hinek tişt wa bigirtina tiştek merak dikim ev enerjiya te yanî اوقاس سال خبات و لفو تفجر و چون و هاتن چل دروای ولات چیزی ناف کردستانی و تنها جی هید ناف بشته کت مالشین بوی جی جوان پوستین خواه ده هجین ها به سیاست الاخری کی و داخو یعنی و پرس کنفرانس و بدلت البرته و ماشاءالله پورته و شکریه و دبیجن چه تفسفان دی و ها اف انرژی جبني وباستيق وتريو اوقاتي جي اف انرجيا تشكل قي وات تريد تخازي بيجي يعني اگر بحث عمريه بك راست باستيقه ما وموجه ما بنيه ما قال لك نافدارن وتريه مجي تريه مرزونه مجرد بيجن او تريه دردوره مجي يعني خوينا انسانا وانرجيا انسانا بر باش دواء زبستانا قال لك جاري باستيق وبني ودمس مي ومريم تخون بلکه او بجی لی ما از هنکی بچکی بگیردم از هنکی باوریا خوی کردیه بچکی گیردم یعنی از کردا و کردستان و جوالات ما و ملت ما قال کی بهیوی ما چقاس غلطیه ما هبنجی چقاس شاشیه ما هبنجی و کرد قاربن نظام کی قالک باش لرجلات ناوینا و بکن دور ده اگر ما قریبا هنک نقطه زفت کربانا ما هف قریب هفر پیش خستا ما قریبا ام بیجن هزی خو کربانا یک yani yek hez henki zamanê xwe daxwazê xwe me kiribana yek ez bawerim em ê karibin gelekî modelekî pir baş li Kurdistanê ave bikin seranserê Kurdistanê saeta te xweş dest xweş bi rastî jî xizmetekî pîroz e hem li dervayê welat hem jî nav Kurdistanê ku cenabê te kiriye Birêz Cizîrî em bêjin Şerefxan Cizîrî Mihemed Agay Cizîrî wilo baş ma ez ê ji te re bê şêx tu jî min bê ave دگو سایدش خود و دنیای دا دو کسره یک توی ایدجی تو بیش ایدجی تو بیش تماشا من هجا به شرفخان جزیری را کو مال نشینه و خدمت گلک زده کریه و شاردارتی کریه و دارازی کریه و
دناف تفگری کردادا و مایا و ماکالا نویسیه و پرتوکا نویسیه یعنی جیانه که دوف درش پشت خدمته لبر سوره آمده به صحبت خوش ام لهفرونشتن ام بوی هوای جهاد نداوی برنامه خواه حتی برنامه کی هفدیت نکدن هر شادو بختوار بن بلا هرتشت بدلیوان خاطره